منهنجي سهيلي سهڻي دعوت ڪئي آهي پنهنجي. تون ٻڌاء ته پاڻ اتي ڪڏهن هلون؟ سهڻي کي صلاح مير جي هوندي. اسان کي دعوت ۾ گهرائي کاڌي ۾ ملائيندو زهر ۽ اسان سڀن کي ڪندو پورو. اها ڳالهه انهن کي مان به سمجهايان ٿو پر اهي سمجهن ئي ڪونه ٿيون. تون به اهو ٿو چاهين نه ته مير ۽ هاشو پاڻ ۾ وڙهندا رهن. اهو مان ڪونه ٿو چاهيان. ريس نواب خان ٿو چاهي. نواب خان! منهنجي چاهڻ سان اگر هاشو ماڻهو ماري ها نه ته پهرين مان سالو کي بندوق هڻايان ها. چاچا سالو تنهنجو ڇا بگاڙيو آهي جو تون هن کي بندوق هڻائيندين. هن نڀاڳي جي سالوء سان خدا ڪاڻ دشمني آهي. هاڻي سالو ويچارو آ مان نڀاڳو ٿيس ها نه هي ڏياٺ. بس بس ڪر پنهنجي ايتري ڏياڙيء کي. مان اها دعوت کائڻ لاء ڪونه ويندس. ادا جيڪڏهن تون دعوت تي ڪونه هلين نه ته مان ۽ ادي توسان ڪڏهن به ڪونه ڳالهائينديسون. ادي ٿورو عقل مان ڪم وٺ. جيڪڏهن مان هن دعوت ۾ ويس نه ته مير مون کي پنهنجي گهران ڌڪا ڏئي ڪڍي ڇڏيندو. پوء تون ئي ٻڌاء ته منهنجي ڪهڙي عزت رهندي. آشو، مير تو وانگر بتال ناهي ۽ نه وري هوش مان نڪتل آ جو دعوت ڪري مهمانن کي گهر گهرائي انهن کي ڌڪا ڏيندو. ادا جيڪڏهن مير تنهنجي ٿوري به بيعزتي ڪئي نه ته مان سهڻي سان ڪڏهن به ڪونه ڳالهائيندس ۽ ڪڏهن به ان گهر ۾ پير ڪونه پائيندس. ٺيڪ آهي، جيڪڏهن توهان سڀن جي اها ئي مرضي آهي ته مان پوء هلندس دعوت ۾ ۽ ڏسجانء ته اهو مير ڪيئن بيعزتي ڪري مون کي پنهنجي گهر مان ڪڍندو. ادا ڪجهه ڏينهن پهريان ته تون گهر ۾ ماٺ ڪري ويٺو هئين، هاڻي ڪهڙي ڀڄ ڀڄان ۾ اچي ويو آهين؟ اديون ڪجهه ذميداريون آهن، جن کي نڀائڻ جي ڪوشش پيو ڪيان. تنهنجو ڪم آ؟ ها ادا، ڪم آهي تڏهن ته پڇيائين ٿي. ڳالهه ڪر. ادا، اڄ شهر مان مون کي ڪجهه سامان آڻي ڏجان، رات جو مهمان ٿا اچن ۽ تون به ڪاڏي نه وڃجانء. مهمان؟ ڪهڙا مهمان پيا اچن؟ ادا، جيڪڏهن ڪاوڙ نه ڪرين ته پوء ٻڌائينديسين. جڏهن تون انهن کي دعوت به ڏئي چڪي آهين ۽ مون کي سامان وٺڻ جو ٿي چوين، پوء هاڻي توکي منهنجي ڪهڙي خوف ورايو آهي؟ ڇو ته ادا مون دعوت مومل کي ڏني آهي. اها ته روز ايندي آهي، انهيء ڪري ته مان ناراض ناهيان ٿيندو. ٿي سگهي ٿو ته رات مومل سان گڏ هن جي وڏي ڀيڻ ۽ آشو به اچي. اهو ڪميڻو هتي ڪڏهن به ڪونه ايندو. هن جي لاء پريشان نه ٿي ته مان ناراض ٿيندس. ادا، جيڪڏهن اچي ويو ته پوء؟ پوء در تائين پادر هڻي واپس روانو ڪندوسانس. ها باقي مومل کي تون ماني کارائي ڇڏجان. نه ادا، تون ائين نٿو ڪري سگهين. مون ٻڌائي ڇڏيو، بس هاڻي سٺو انهي ۾ اٿئي ته ان کي دعوت ۾ نه گهرائجان. گهرائيندس ادا، مان هن کي به گهرائيندس. هو توکي ڪجهه به نه چوندي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.